ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، ۋەتەندىشىم. بۈگۈن چىسلاغ 2024-يىل 12-ئاينىڭ 19-كۈنى، ھەپتىگە پەيشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيەتتىن ئېيتساق، قالتىس گەپ. شۇنداق ھېس قىلىڭ، مەن شۇنداق ھېس قىلدىم، مەن شۇنداق بىلدىم، تونۇدۇم. 18-كۈنى، تۈنۈگۈن بىر كۈننىڭ ئىچىدە ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېننىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى ئانتونى بلىنكېن تەيۋەن جۇڭگونىڭ ئىشى ئەمەس، تەيۋەن ئامېرىكىنىڭ ئىشى، دېدى، ۋەتەنداش. بۇ يەردە ئانتونى بلىنكېن دۆلەت ئىشلار كاتىپى تەيۋەن جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس، ئامېرىكىنىڭ ئىچكى ئىشى دېسىمۇ توغرا بولاتتى. سەۋەبى، 1940-يىللاردا پارتلىغان ئۇلۇغ ئوكيان ئۇرۇشىدا تەيۋەننى ئازاد قىلغان دۆلەت ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئوغۇل-قىز پەرزەنتلىرى قولىغا قورال ئېلىپ، ئۇلۇغ ئوكيان ئۇرۇشىدا ياپونىيەنىڭ مۇستەملىكىسىدە تۇرۇۋاتقان تەيۋەننى ئازاد قىلدى. تۈنۈگۈن 18-كۈنى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن تەيۋەن ئامېرىكىنىڭ ئىشى، جۇڭگونىڭ ئىشى ئەمەس، دېدى. ئىككىنچى بولۇپ، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى جۇڭگو ئارمىيەسى توغرىسىدا ئېلان قىلغان يىللىق دوكلاتىدا جاراڭلىق بىر سۆز، ئاجايىپ جايىغا چۈشكەن بىر سۆز، ۋەتەندىشىم. ئۇ سۆز نېمە دېدى؟ ئۇ ئىسىم نېمە دېدى؟ سىياسىي ئىبارە. گېستاپو. جۇڭگونىڭ ئازادلىق ئارمىيەسى گېستاپو، داڭ ۋېيجۈن. ئاڭلىدىڭىزمۇ، جۇڭنەنخەي، بۇ گەپنى؟ يەنىچۇ، جۇڭنەنخەيدىكى كاتتا باش ئەمەلدارلار خەۋەر تاپتىڭلارمۇ، ئاڭلىدىڭلارمۇ بۇ گەپتىن؟ دېمەك، سەن ھازىرغىچە بىر پارتىيە بولۇپ، بىر پارتىيەگە لايىق بىر پارتىيە بولۇپ، سەن بۇ ئارمىيەنى پارتىيەنىڭ ھۆكۈمرانلىقى، رەھبەرلىكى، قوماندانلىقىدىن چىقىرىپ، بىر دۆلەت ئارمىيەسى قاتارىغا كىرگۈزەلمىگەندىن كېيىن، سېنىڭ ئاتالمىش ئازادلىق ئارمىيەڭ گېستاپو، داڭ ۋېيجۈن. جۇڭگو كومپارتىيەسىنىڭ قوغداش ئارمىيەسى. داڭ ۋېيجۈن، يەنى گېستاپو دېدى. ئالە شەھىرىنى بىر دېۋىتىڭ ھە، ۋەتەنداش. ئاندىن ئۈچىنچى بولۇپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يېڭى سايلانغان پىرېزىدېنتى دونالد ترامپ فېدېرال تەكشۈرۈش ئىدارىسىغا يېڭى خىزمەتكە تەيىنلىگەن، بەلگىلىگەن، كەچۈرۈڭلار، ئىسمىنى ئۇنتۇپ قالدىم، بەلگىلىگەن ئەمەلدار نېمە دېدى؟ جۇڭگو كومپارتىيەسى ئۇ مەنىدىكى ياكى شۇ مەنىدىكى پارتىيە ئەمەس، بەلكى قارا جەمئىيەت. ۋەتەندىشىم، قالتىس كەلدىغۇ بۇ گەپ، ۋەتەنداش. ئەلە شەھىرىڭنى دەيدىغان يېرىمىز مۇشۇ يەردە-دە، ۋەتەنداش. جۇڭگو كومپارتىيەسى قارا جەمئىيەت مەنىدىكى پارتىيە، مەنىسىدىكى پارتىيە ئەمەس. جۇڭگو ئازادلىق ئارمىيەسى گېستاپو، داڭ ۋېيجۈن. تەيۋەن جۇڭگونىڭ ئىشى ئەمەس، ئامېرىكىنىڭ ئىشى. بىر كۈننىڭ ئىچىدە كەلدى، ۋەتەنداش. دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى ئېلان قىلغان دوكلاتتا، ئاساسلىقى سەن 27-يىلىغىچە مۇشۇ يىلنىڭ، يا مۇشۇ يىللار، 27-يىلىغىچە جۇڭگو ئارمىيەسىنى زامانىۋىلاشتۇرىمەن دېگەن ئىدىڭ. 27-يىلىغا 2 يىل قالدى. سېنىڭ بۇ ئارمىيەڭ بېشىدىن تارتىپ تۆۋىنىگىچە، گېنېرالىدىن تارتىپ ئەسكىرىگىچە ھەممىسى خىيانەتچى. ھەممىسى پارىخور. ما جۈملىنى مەن قوشۇپ قويدۇم جۇمۇ. نېمىشقا پاكىت مۇنداق؟ مۇشۇ كۈنگىچە ھازىر 15 نەپەر گېنېرال، گېنېرالدىن يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلار جۇڭگودا مۇشۇ بىر يىل ئىچىدە قولغا ئېلىندى. خىيانەتچى دەپ قولغا ئېلىندى. بۇلارنىڭ ئىچىدىكى گېنېراللار ۋە يۇقىرى دەرىجىلىك ھەربىي ئەمەلدارلارنىڭ ئۆزى نېمە دېسىڭىز، جۇڭگونىڭ يادرو قوراللىرى ھەربىي بازىسىغا قارايدىغان ۋە شۇنى كۆزىتىدىغان ۋە شۇنى ساقلاپ تۇرىدىغان ياكى شۇلارغا رەھبەرلىك قىلىدىغان، شۇ بازىنى باشقۇرۇشقا رەھبەرلىك قىلىدىغان گېنېراللار. ئادەتتىكى كىشى ئەمەسكەنغۇ جۇڭگونىڭ بۇ گېنېراللىرى. 15 نەپەر. لى شاڭفۇدىن تارتىپ بۈگۈنكى دۇڭ جۈنگىچە ھەممىسى، 15 نەپەر ھەممىسى قولغا ئېلىندى. تەكشۈرۈلدى. سەن مۇشۇ ئارمىيە، مۇشۇ ئەھۋالدا سەن مۇشۇ ئارمىيەنى 2027-يىلى بولغان زامانىۋىلاشتۇرىمەن، قۇرۇق گەپ. چىقارغان خۇلاسە، دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ شۇ بولدى، ۋەتەنداش. ۋەزىيەت مانا مۇنداق بولىدۇ. گەپ دېگەن مانا مۇنداق بولدى. دېمەك، ئۆزىگە يارىشا سۈپەت ئالدى. جۇڭگو كومپارتىيەسى، پارتىيە ئەمەس، قارا جەمئىيەت. ئۆزىگە سۈپەت، ئۆزىگە خاس سۈپەتكە ئىگە بولدى. تەيۋەن، تەيۋەن جۇڭگونىڭ ئىشى ئەمەس، ئامېرىكىنىڭ ئىشى. ئۆزىگە خاس، بەلكى ناھايىتى دەل جايىدا ئۆزىگە خاس سۈپەتكە ئىگە بولدى جۇڭگو ئازادلىق ئارمىيەسى، داڭ ۋېيجۈن، گېستاپو. ۋاھ، ۋاھ، ۋاھ. ئەمدى بۇنداق ئارمىيەگە قارشى تۇرۇش كېرەكقۇ، ۋەتەنداش. بۇنداق پارتىيەگىمۇ قارشى تۇرۇش كېرەك، ۋەتەنداش. تەيۋەن ئامېرىكىنىڭ ئىشى. 2021-يىل 3-ئاينىڭ 18-كۈنى ئالياسكا سۆھبىتى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن يىغىن ئىچىدە سۆھبەت جەريانىدا ۋە يىغىن سىرتىدا مۇخبىرلارغا ئۇيغۇرىستان جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس، ھەرگىز. كۈچەيتمە جۈملە بار بۇ يەردە، كۈچەيتمە قوشۇمچە بار بۇ يەردە. ئۇيغۇرىستان جۇڭگونىڭ زېمىنى ئەمەس، ھەرگىز. تەيۋەن جۇڭگونىڭ زېمىنى ئەمەس، جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس. تىبەت جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس دېگەن ئىدى. پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى گېپىدە تۇرۇپ، 2001-يىل ئالياس سۆھبىتىدە ئوتتۇرىغا قويغان شۇ سوئالنى، شۇ سوئالنى، شۇ سىياسىي مەزمۇن ئىبارىدە بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى يەنە بىر قېتىم ئېغىزغا ئېلىپ، تەيۋەن جۇڭگونىڭ ئىشى ئەمەس، ئامېرىكىنىڭ ئىشى. ۋەسسالام، ۋەتەنداش. ۋەسسالام. مانا تۈنۈگۈن سىلەرگە سۆزلىگەن لېكسىيىمىزدە مۇھاكىمە قىلدۇق، نېمە دېدۇق؟ ھازىر جۇڭگو كومپارتىيەسىنىڭ سېكرېتارى ئىككىنچى سەپكە چېكىنىدىغان بولدى. ماقۇل دېدى دېدۇق. بۈگۈن يەنە ئەھۋال باشقىچە يا، ۋەتەنداش. ھازىر تۆۋەندە كۆرىسىلەر، قانداق باشقىچە دېسىڭىز، ھوقۇق تاپشۇرمايمەن دەپتۇ. ئەنە شۇنىڭدىن كېيىن ھازىر خىلمۇ خىل تەھلىل كەلدى. ھوقۇق تاپشۇرمىسا، تۆتىنچى ئومۇمىي يىغىندا سەھنىدە، سىياسىي سەھنىدىن كەينىگە چېكىنمىسە، ۋاقتىدا ئەگەر بۇنىڭ چېكىنىشىنى تەلەپ قىلىۋاتقان كىشىلەر، جەمئىيەت، ھازىر پۈتكۈل جەمئىيەت، مەسىلەن، ئىمزا قويۇپ، رەئىس شى جىنپىڭنىڭ سىياسىي ھاكىمىيەتتىن چېكىنىشىنى تەلەپ قىلىش ھازىر تور بەتلىرىگىچە كېڭەيگەن گەپ دەيمەن، ۋەتەنداش، ئەي. دېمەك، نېمە بولدى؟ جەمئىيەت ئاساسىغا ئىگە بولدى بۇ گەپ. رەئىس شى جىنپىڭنى تەختتىن چۈشۈرۈش بۈگۈن جەمئىيەت ئاساسىغا ئىگە بولدى دېگەن گەپ. بۇ پارتىيە ئىچىدىكى كۈرەشلا ئەمەس، ئارمىيە ئىچىدىكى كۈرەشلا ئەمەس. دېمەك، بۇ جەمئىيەت ئاساسىغا ئىگە بولدى. دېمەك، بۇنى جامائەت پىكرىنى تەييارلىغان ئورۇن يەنە كىم؟ جۇڭگو ئازادلىق ئارمىيەسىنىڭ جيېفاڭجۈن باۋ، ئارمىيە گېزىتى دەڭ ھە، ۋەتەنداش. يىغىشتۇرۇپ شۇنداق دەيلى، بۇ جامائەت پىكرىنى تەپلىغانلار تەرەپ-تەرەپتىن بولسىمۇ، ھەتتا مۇشۇ چەت ئەللەردىكى ئوبزورچىلارمۇ شۇنىڭ ئىچىدە جامائەت پىكرى توپلاشتا، ۋەتەنداش. ئاساسلىقى، ئازادلىق ئارمىيە گېزىتىنىڭ تۆت پارچە ماقالىسى جەمئىيەت ئاساسىغا ئىگە قىلدى رەئىس شى جىنپىڭنى سەھنىدىن چۈش دەيدىغانغا. ھازىر ھەم بۈگۈن كەلگەن خەۋەردىچۇ، رەئىس شى جىنپىڭ بۇنى رەت قىلدى، چۈشمەيمەن. ئۇنداقتا ئاقىۋەت قانداق بولىدۇ، ۋەتەندىشىم؟ يەنە بىر گەپ، يەنە بىر تور بېتىدە ھازىر سۆزلەيمىز سىلەرگە نېمە دېيىلدى دېسىڭىز، پىرېزىدېنت ترامپ مۇشۇ ئارىلىقتا، يېڭى سايلانغان پىرېزىدېنت ترامپ مۇشۇ ئارىلىقتا مۇخبىرلار بىلەن كۆرۈشكەندە، يەنە رەئىس شى جىنپىڭغا ناھايىتى توغرا باھا، مەن بۇنى قوش تىرناق ئىچىگە ئالىمەن، توغرا باھا دېگەننى بېرىپ ماختاپتۇ. تېخى ئومۇمىي سان نېمىسىنى كۆرەلمىدىم مەن. تېخى يازما شەكلى كەلدىمۇ، كەلمىدىمۇ؟ دىققەت قىلدىممۇ، قىلمىدىمۇ؟ يازما شەكلى كەلمىدى. نېمە دەپتۇ دېڭە؟ بىز رەئىس شى جىنپىڭ بىلەن ئامېرىكا قول تۇتۇشۇپ ياكى مەن قول تۇتۇشۇپ، پىرېزىدېنت رەئىس شى جىنپىڭ بىلەن ئامېرىكا پىرېزىدېنتى جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن قول تۇتۇشۇپ، دۇنيانى ئورتاق باشقۇرىمىز. دېمەك، شۇ يىغىندا، شۇ مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىن يەنە بىر قېتىم ئامېرىكىغا كېلىپ مۇراسىمغا قاتنىشىشنى تەلەپ قىلىشىدۇ ياكى شۇنداق پىكىرنى قويغان بولۇشى مۇمكىن پىرېزىدېنت ترامپ. ھازىر تور بەتتىكىلەر نېمە دەيدۇ دېگەندە، بىر جۈملە. ھە، ئەھۋالدىن قارىغاندا، جۇڭگو كومپارتىيە سېكرېتارى، جۇڭگو دۆلىتىنىڭ رەئىسى شى جىنپىڭ، جۇڭگو ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسى شى جىنپىڭ ئامېرىكىغا كېلىپ، مۇراسىمغا، يەنى پىرېزىدېنت ترامپنىڭ ئاقسارايغا كىرىش مۇراسىمىغا، ۋەزىپە تاپشۇرۇپ ئېلىش مۇراسىمىغا قاتناشمىسا بولمايدىغاندەك تۇرىدۇ، دەپ چىقىرىلدى خۇلاسە، ۋەتەنداش، ھە. بۇمۇ قالتىس كېلىۋاتقان سىياسەت، يېڭى پىرېزىدېنت دونالد ترامپنىڭ بۇ سىياسىتىمۇ قالتىس كېلىۋاتقان سىياسەت. ۋەزىيەتنىڭ ئۈچىنچىسى، تۆتىنچىسىمۇ، قانچىنچىسى بولسا ئۆزۈڭلار سانىۋېلىڭلار يا. يەنە بىر ۋەزىيەت بۈگۈن يىل ئاخىرىدىكى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنى، موسكۋا، كرېمل. بۇ يىغىن ياكى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنى ئېكران ئارقىلىق جەمئىيەتكە قويۇپ بېرىلدى. شۇ يىغىندا روسىيە فېدېراتسىيىسى پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن، بىز يېقىندا ئۇكرائىنا، روسىيە ئۇرۇشىنى توختىتىش توغرىسىدا سۆھبەتنى باشلايمىز، مۇرەسسەگە كېلىمىز. سۆھبەتنى باشلايمىز، مۇرەسسەگە كېلىمىز. سۆھبەت، ئۇرۇش توختىتىش، مۇرەسسە نېمە؟ ھە، ۋەتەنداش مۇخبىر سوئال قويۇپتۇ. سۆھبەتنى باشلايسىز، مۇرەسسەگە كېلىسىز، شەرتلىرىڭىز نېمە؟ دەپتۇ. ما مېنىڭ شەرتىم دەپ ئوتتۇرىغا قويماپتۇ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن، لېكىن شۇنداق دەپتۇ. بۇ قېتىمقى روسىيە ئۇكرائىنا ئۇرۇشىدا روسىيە ئالدىغا تاشلىغان ۋەزىپە ياكى كۆڭلىگە پۈككەن مۇددىئا مەقسەت ياكى نىشانغا يەتتى. بەلكى ئۆزىنىڭ قويىدىغان شەرتى شۇ بولسا كېرەك، نىشانغا يەتتى، مۇرەسسەلىشىمىز. ئۇ دېگىنى بىز ئۇكرائىنادا ئالىدىغان يېرىمىزنى ئېلىۋالدۇق، مۇشۇنىڭ ئۈچۈن مۇشۇ شەرت بىلەن مۇرەسسەلىشىمىز. ئاندىن ئىككى-ئۈچ جۈملە سۆزى، پىرېزىدېنت ترامپ بىلەن مەن بىر نەچچە يىلدىن بېرى كۆرۈشەلمىدىم، بىر يەردە ئولتۇرالمىدىم. بۇ قېتىم پىرېزىدېنت ترامپ بىلەن كۆرۈشىمىز، ئۇچرىشىمىز، بۇ سۆھبەت پىرېزىدېنت ترامپ ئارقىلىق بولىدۇ. يەنى ئۇكرائىنا روسىيە سۆھبىتى پىرېزىدېنت ترامپ ئارقىلىق بولىدۇ، دېگەن مۇشۇنداق پىكىرنى ئوتتۇرىغا قويۇپتۇ بۇ ۋەزىيەتنىڭ يەنە بىر تەرىپى، ۋەتەندىشى. ئەمدى بۇنىڭ تەپسىلاتىغا قاراپ باقامسىز؟ قاراپ بېقىڭ باشتا. مانا ما باشتا بىرىنچى، ئامېرىكا شى جىنپىڭنىڭ نىقابىنى يىرتىپ تاشلىدى. مەسىلەن، پادىشاھنىڭ كىيىمى بارمۇ دېگەندەك. پادىشاھنىڭ كىيىمى بارمۇ؟ بار، ئەلۋەتتە. قىپيالىڭاچ بولۇپ كەتسىمۇ، پادىشاھ بولغاندىكىن ئۇنىڭ شۇ قىپيالىڭاچلىقنىڭ ئۆزىمۇ كىيىم-كېچەك-دە، ۋەتەنداش. نىقابنى يىرتىپ تاشلىدى. 12-ئاينىڭ 19-كۈنى ۋەنۋى تور بېتى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى بۈگۈن يىللىق دوكلات ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى. جۇڭگو كومپارتىيەسى گېستاپو قىسىملىرى چىرىكلىشىش، خىيانەتچىلىك مەسىلىسى. جۇڭگو ھەربىي قاتلىمىدىكى بىر نەچچە نەپەر ئەمەلدارنىڭ ۋەزىپىدىن ئېلىپ تاشلىنىشىغا ئېلىپ كەلدى. ھە، ۋەتەندىشىم، ۋەتەندىشىم، مانا مۇشۇنداق گەپ. ئانىڭدىن كېيىن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى جۇڭگونىڭ كارنىيىنى بوغۇشنى ئاستا-ئاستا چىڭىتماقتا. بۇ ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 18-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېلەر نۆۋەتلىك ھۆكۈمەت ۋەزىپىگە ئولتۇرۇشتىن بۇرۇن، دېمەك، پىرېزىدېنت ترامپ ئاقسارايغا قەسەم بېرىپ، ئاقسارايغا كىرىشتىن بۇرۇن، ئاۋۋال بىر قاتار قانۇن لايىھەلەر ماقۇللايدۇ دۆلەت مەجلىسى. بۇنىڭ ئىچىدە جۇڭگوغا سالىدىغان مەبلەغنى قەدەممۇ قەدەم قىسقارتىشنى ئۆز ئىچىگە ئالىدىغان قانۇن لايىھە بار. دېمەك، بۇ كاتتا گەپ، جۇڭگو ئامېرىكا سودا مەسىلىسىدە ئامېرىكىلىقلار، ئامېرىكىلىق سودىگەرلەر جۇڭگوغا مەبلەغ سالىدۇ دېگەن مۇشۇ مەسىلە كاتتا گەپ، ۋەتەنداش. نېمىشقا كاتتا گەپ؟ 40 يىلدىن بېرى ئامېرىكا كاپىتالىستلىرى، ئامېرىكا سودىگەرلىرى، ئامېرىكا شىركەتلىرى جۇڭگوغا مەبلەغ سالدى، جۇڭگونىڭ ئىقتىسادى تەرەققىي قىلىپ بۈگۈنگە كەلدى، ۋەتەنداش. جۇڭگودا ئىشسىزلىق تۈگىدى ئاساسىي جەھەتتىن، جۇڭگودا ئوتتۇرا بۇرژۇئازىيە پەيدا بولدى، ۋەتەنداش. بۈگۈن مۇشۇ پەيدا بولغان، مۇشۇ يېتىشكەن جۇڭگو جەمئىيىتىنىڭ پاراۋانلىقىنى بىر سېكرېتار شى جىنپىڭ بىراقلا يوققا چىقىرىۋەتتى. نېمىشقا؟ كۆرەڭلىك، كۆرەڭلىك بىلەن كۆرەڭلىكنى شەكلەن ياكى شەكىلگە ئايلاندۇرۇپ، بازارغا سېلىۋاتقان خىتاي مىللەتچىلىك. مەن مۇشۇنىڭغا ھەيرانمەن دېدى. ئەي خىتاي، ئەي، سەندە نېمە مىللەتچىلىك بولسۇن، ئەي خىتاي؟ سېنىڭ مىللەتچىلىكىڭ تىبەت بىلەن ئۇيغۇرغا ئىشلەيدۇ، خەلقئارا جەمئىيەت ئىشلىمەيدۇ مىللەتچىلىكىڭ، ئەي. سەن بۇ مىللەتچىلىكنى مەدەنىيەت ساھەسىگە ئامېرىكىغا قارىتىپ، ئىقتىساد ساھەسىگە ئامېرىكىغا قارىتىپ، سەن بۇ مىللەتچىلىكنى ھەربىي ئىشلار ساھەسىدە ئامېرىكىغا قارىتىپ، پەن-تېخنىكا ساھەسىدە ئامېرىكىغا قارىتىپ، سېنىڭ نەزىرىڭدىكى رىقابەت مانا مۇشۇنداق. مۇشۇ مىللەتچىلىك بىلەن ئامېرىكىغا مۇئامىلە قىلىش. ئاخىرى نېمە بولدى؟ مانا ماينا سۇنۇق تەڭرى سۈيى بولدى. تۈگىدى جۇڭگونىڭ ئىقتىسادى. دېموكراتلار پارتىيىسى مەنسۇبى سېناتور كەتى مۇنداق كۆرسەتتى: جۇڭگو كومپارتىيەسى بىزنىڭ ئىقتىسادىي رىقابەتچىمىز. بىز چوڭ يۈرەكلىك بىلەن ھەرىكەت قوللىنىشىمىز لازىم. يەنە ئاقسارايغا خىزمەت كىرىشتىن بۇرۇن پىرېزىدېنت ترامپ ھازىر دۆلەت مەجلىسى بىز قانۇن ماقۇللايمىز دېگەن يەرگە ئۆتتى. ھېلى قانۇن ھەپتىلىكى ئېسىڭىزدە بارمۇ؟ بۇ يىل 9-ئاينىڭ، نېمە، 10-ئاينىڭمۇ؟ 9-ئاينىڭمۇ 1-ھەپتىسىدە جۇڭگو ھەپتىلىكىدە 30 پارچە قانۇن لايىھە. 9-كۈنى، 10-ئاينىڭ 9-كۈنىمۇ، 9-ئاينىڭ 9-كۈنىمۇ 30 پارچە قانۇن لايىھە. بۈگۈنچۇ؟ ئەمدى بۇ يەنە شۇنىڭ ئۈستىگە كېلىۋاتقان قانۇن لايىھە دۆلەت مەجلىسىدە. ئەمدىلىكتە قىسقا خەۋەرلەرگە ئائىت خەۋەرلەر دىققەت قىلىڭ. جاڭ يۈشيا بەلكى ئوردىغا قىستاپ كېلىپ، قانلىق تازىلاش ئېلىپ بېرىشى مۇمكىن. باش نېمە دېدۇق؟ تۈنۈگۈن مەن ئىككىنچى سەپكە چېكىنىمەن ياكى باراۋەر ئىستېپا بېرىمەن دېگەن ئادەم كېچىنى ياغا يېنىۋالدى دەڭە. يېنىۋالغاندىكىن ئەمدى بۈگۈن كەلگىنى ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى جاڭ يۈشيا ھازىر ھەربىي ھوقۇقنى، تۈنۈگۈن دېدۇققۇ، ھەربىي يەتكەش ھوقۇقىنى قولغا كەلتۈردى دېدۇققۇ. ھەربىي ھوقۇقنى قولغا ئالدى، بۈگۈن ئەمدى يېنىۋالغان بولسا رەئىس شى جىنپىڭ ئەمدى جاڭ يۈشيا ئوردىغا قىستاپ كەلدى. بەلكى جۇڭنەنخەيدىن ئىبارەت بۇ ئوردىدا قانلىق تازىلاش ئېلىپ بېرىشى مۇمكىن. دېمەك، ھازىر جۇڭگو كومپارتىيەسى، ئارمىيە، بۇلار ئىچىدىكى مۇشۇ تەشكىلىي ئاپپاراتلار ئىچىدىكى كۈرەش ھازىر كەسكىنلىشىپ، شۇ دەرىجىگە يېتىپ كەلدى. بۇ خەۋەر ھالقىلىق پەيتلەر. 12-ئاينىڭ 19-كۈنى يۇتۇپ. ھازىر يەنە نېمە دەيدۇ تۆۋەندە؟ رۇڭيەننىڭ نەزەرى بىلىسىلەر، ئۇلار، ئۇ دەيدىكى، ھازىر ئارمىيە ئىچىدە چوڭ مەسىلە چىقتى. مانا. بىر-بىرىگە تولۇقلاپ كېلىۋاتىدۇ خەۋەرلەر، ۋەتەندىشىم. ئارمىيە ئىچىدە چوڭ مەسىلە چىقتى. ئەمدى مانا قاراپ تۇرۇڭ. ئەڭ كۈچلۈك تانكا، MIA2 بەلگىلىك تانكا تەيۋەنگە كۆپەيتىپ بېرىلدى. تۈنۈگۈن نېمە دېدۇق؟ تەيۋەنگە ياردەم بېرىدۇ ئامېرىكا، كورلىغا، نېمە، ئۇكرائىناغا ياردەم بېرىدۇ ئامېرىكا، مانا مۇنداق. بۈگۈن ھەم تەيۋەن مۇداپىئەسىنى كۈچەيتىش ئارىلىقتا سىلەرگە دېگەنتۇق، ھەم ئايروپىلان، ھەم تانكا تەيۋەنگە ياردەم بېرىلىدىكەن. بۈگۈن ئەمدى بۇ ماركىلىق MIA2 بەلگە ماركىلىق تانكا تەيۋەنگە كۆپەيتىپ بېرىلدى دەيدۇ. تەيۋەنگە كۆپەيتىپ بېرىلدى. ئەمدى بۇنىڭدىچۇ تەيۋەننىڭ ھەربىي كۈچى توغرىسىدا نېمە دەپتۇ؟ 10 ھەسسە ئاشتى. ئەسلىدىكى سەۋىيەدىن ئاش تانكىنى ئەۋەتىپ بېرىشىگىلا، تەيۋەنگە چىقىرىپ بېرىشىگىلا، تەيۋەننىڭ ھەربىي كۈچى بۇرۇنقى سەۋىيەدىكى ھەربىي كۈچ بىراقلا 10% ئۆردى. نېمە دەيمىز بۇنىڭغا، ۋەتەندىشىم؟ شۇنداق دەيمىز-دە، سىز بىلەن بىلىدىغىنىمىز ئارمىيە ئىشلىرىنى شۇنچىلىك بىلىمىز. بۇ خەۋەرنى 57 دۇڭسىن، بۇمۇ تەيۋەننىڭ خەۋەرلىرى، 12-ئاينىڭ 19-كۈنى يۇتۇپ. شى جىنپىڭ تەختتىن چۈش، يەنە بىر خەۋەر. شى جىنپىڭ تەختتىن چۈش. ئەسلى ماۋزۇ، پىرېزىدېنت ترامپ تاموژنا بېجى بىلەن جۇڭگونى جازالايدۇ. جۇڭگونى ئومۇميۈزلۈك بوغۇپ تاشلايدۇ. ئاندىن ئاندرويد، چىرىكلەشكەن ئازادلىق ئارمىيە، يۇقىرىدا سۆزلىدۇق. شى جىنپىڭ ئېغىر كىرىزىسكە كىرىپ قالدى. پۇلغا قارايدىغان يىللار. 12-ئاينىڭ 19-كۈنى يۇتۇپ. يۇقىرىقى تەھلىلىمىز بىلەن بىردەك كېلىۋاتىدۇ، ۋەتەنداش. يۇتۇپ. يەنە بىر خەۋەر. ئامېرىكا تۇيۇقسىز جۇڭگودىكى باشلامچى شىركەتنى پېچەتلىدى. بۇ كاتتا جۇما، بۇ كاتتا. بۇنىڭغا دىققەت قىلىڭ، ھە. ئامېرىكا تۇيۇقسىز جۇڭگودىكى باشلامچى كاتتا بىر شىركەتنى پېچەتلىدى. تېڭشۈن، تېڭشۈن، پىڭشۈن تور بەتلىرىنى باشقۇرۇش كومپانىيەلىرىچۇ پېچەتلىدى. ئىنتېرنېت تاملىرىنى ئۆرۈيدىغان بىرىنچى پاي ئوق ئېتىلدى. ئەلە شەھىرى. ئىنتېرنېت تاملىرىنى ئۆرۈيدىغان بىرىنچى پاي ئوق ئېتىلدى. پېچەتلىدى. بىر شىركەتنى، جۇڭگونىڭ كاتتا باش شىركىتىدىن بىرىنى پېچەتلىدى. ئۇ شىركەت ئىنتېرنېت سۆز، مەتبۇئات ھوقۇقى، نەشرىيات ۋە مەتبۇئات ھوقۇقىغا ئىگە بىر شىركەت ئىدى. پېچەتلىدى. ئىنتېرنېت تاملىرىنى ئېچىۋېتىش مۇشۇ يەردىن باشلاندى ياكى باشلىنامدۇ قانداق؟ ياكى بۇ توغرىدا بىرىنچى پاي ئوق ئېتىلدى. جۇڭنەنخەي داڭ قېتىپلا قالدى. قانداق ۋەتەنداش؟ دېمەك، ئامېرىكىدا بۇنداق تېخنىكا بارلىقىدا خىيالىدىمۇ يوقكەن-دە، جۇڭنەنخەينىڭ. ھازىر جۇڭنەنخەي داڭ قېتىپلا قالدى. ئامېرىكا جۇڭگونىڭ تور بەت كاتتا باشىنى ئومۇميۈزلۈك قامال قىلدى. ئاشۇ تېڭشۈن، يەنە قايسى؟ يەنە بىرسى بار، تېڭشۈن. ئاشۇ تور بەت كاتتا باشلىرىنى ئومۇميۈزلۈك، شىركەتنى ئومۇميۈزلۈك قامال قىلدى. ئۈمىد ساداسى، 12-ئاينىڭ 19-كۈنى، يۇتۇپ ۋەتەنداش. ئەمدىلىكتە يەنە كېلىمىزكى، خەۋەر مۇنداق. شى جىنپىڭ ئەڭ ئاخىرقى پەيتكە يېتىپ كەلدى. تور بەتلىرىدە ئۇنىڭ 28 تۈرلۈك جىنايىتى خۇلاسىلاندى. شى جىنپىڭ تەختتىن چۈشۈشنى تەلەپ قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 18-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. مۇشۇ خەۋەرنى، يەنى 18 تۈرلۈك جىنايەتنى خۇلاسىلاپ، بۇنى چىن پوكۇڭ يازغاندەك قىلىدۇ. خۇلاسىلاپ، ئۇنىڭ ئۈستىدە مانا تۆۋەندىكىدەك تۆت نۇقتىغا يىغىنچاقلاپتۇ، ۋەتەنداش، مۇنداق. بىرىنچى، چېكىدىن ئاشقان سولچىللىق ۋە شەخسىي مۇستەبىتچىلىك. ئىككىنچى، ئەخمەق. باشقۇرۇش ئىقتىدارى يوق. ياكى دۆلەت باشقۇرۇش، تەشكىلات باشقۇرۇش ئىقتىدارى يوق. ئۈچىنچىسى، رەھمىسىز، ئادالەتسىز، ئىچى تار ئادەم، ۋاسىتىسى ئىچى زەھەر ئادەم. بۇ خىتايغا بېرىلگەن خاراكتېرىستىكا، مەن مەسىلىدە مۇشۇنداق ئېغىرلىق دەرىجىسى بىر مىللەتكە ھاقارەت قىلىشقا بولمايدۇ. ئەمدى ئاساسىي جەھەتتىن رەھمىسىزلىك، ئادالەتسىزلىك ھەر بىر خىتاينىڭ ۋۇجۇدىغا يەملەشكەن، چەملەشكەن دېسەم بولىلى بىردە، ۋەتەندىشى. تۆتىنچى، لەۋزى تۇرمايدۇ. دېمەك، مۇشۇ خاراكتېر، مۇشۇ سۈپەتلەردىن، مۇشۇ سەلبىي سۈپەتلەردىن بىرسى بىر رەھبەرمەن دېگەن ئادەمنىڭ ۋۇجۇدىدا بولىدىغانلا بولسا، بۇ رەھبەر بولالمايدۇ، رەھبەرلىك سالاھىيىتى يوق. مەسىلەن، شى جىنپىڭدەك ئادەمدە مۇشۇنىڭ بىرسىلا، تۆتى باركەن شى جىنپىڭدا ھازىر، بىرسى بولسىمۇ، ئۇنىڭ بىر دۆلەتكە رەھبەرلىك قىلىش، بىر پارتىيەگە رەھبەرلىك قىلىش سالاھىيىتى يوق. دەپتۇ. بۇنى كىم دەيدۇ؟ ئېقىم مەسىلىلىرى ئوبزورچىسى لى دايۇ. شۇنداق دەپتۇ، ۋەتەندىشى. ئەمدى شى جىنپىڭ ئانا كەلمەيمەن دېيەلمەيدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرىغا كېلىپ، بەلكى پىرېزىدېنت ترامپنىڭ ۋەزىپە تاپشۇرۇپ ئېلىش مۇراسىمىغا قاتنىشىدۇ. پىرېزىدېنت ترامپ شى جىنپىڭنى بەك ماختىۋەتتى. شى جىنپىڭ بىلەن قول تۇتۇشۇپ، يەر شارىنى باشقۇرماقچى بولدى. شۇاڭچىڭ مۇنبىرى، 12-ئاينىڭ 18-كۈنى. يۇتۇپ. كەسكىن ۋاسىتىگە تايىنىپ، ھېچ نەرسىگە قارىماي، ھوقۇقنى قوغدايدۇ. ھەممە نېمە ئاشكارىلاندىيۇ، لېكىن تەختتىن چۈشۈشنى رەت قىلدى. شى جىنپىڭ ئىقتىسادتىن ئۇزۇل-كېسىل ۋاز كېچىش توغرىسىدا بۇيرۇق چۈشۈردى. شاۋلىن مالىيەسى، 12-ئاينىڭ 19-كۈنى. تۈنۈگۈن نېمە دېگەنتۇق؟ چېكىنىدۇ، ئىككىنچى سەپ چېكىنىدۇ. بۈگۈن كەلدى، بۇ نېمە دەيدۇ؟ چېكىنمەيمەن دېدى. ھوقۇقنى تاپشۇرۇشنى، سەھنىدىن چۈشۈشنى رەت قىلدى. ئەمدى ئاقىۋەت نېمە بولىدۇ، ۋەتەنداش؟ مۇشۇ ئالدىمىزدىكى بىر ئايدەك ۋاقىت، مانا توپتوغرا بىر ئاي قالدى ھېسابتا، پىرېزىدېنت ترامپ ئاقسارايغا كىرىدۇ، ۋەزىپە تاپشۇرۇپ ئالدۇرۇپ. ھازىر مەن قارىسام، پىرېزىدېنت ترامپنىڭ سىياسەتلىرى، بۇ كېيىنكى بۇ 4 يىل ئىچىدە بېجىرىدىغان سىياسەتلىرىنىڭ ھەممىسى ئوتتۇرىغا چىقىپ بولدى، ۋەتەنداش. مەيلى ئوتتۇرا شەرق سىياسىتى بولسۇن، مەيلى جۇڭگو سىياسىتى بولسۇن، ھەممە سىياسەت ئوتتۇرىغا چىقىپ بولدى. كىرىپ، ۋەزىپە بېرىپ، ئاقسارايغا كىرىپ، ئەمدى بۇ سىياسەتنى ئىجرا قىلسا بولىدۇ دېگەنلا بولدى، ۋەتەنداش. ۋاي. شۇنىڭ كەلدى-دە، ۋەتەنداش. ھازىر ئەمدى شى جىنپىڭ بۇنداقتى بۇ. بۇ خەۋەر قاچان؟ 29 مىنۇت ئىلگىرى مۇشۇ يەرگە چىقىشتىن بۇرۇن. ۋەتەندىشىم، ئىش مانا مۇشۇنداق كاتتا ئىشكەن. ئەمدىلىكچۇ، پىرېزىدېنت ترامپ قەسەم بېرىپ، يېقىندا ئاقسارايغا كىرىدۇ. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئىنتايىن زور سىگنال تارقاتتى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 19-كۈنى ۋەنبى تور بېتى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن 19-كۈنى يىل ئاخىرىدا مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىنى ئېچىپ، مۇنداق كۆرسەتتى، باشتا دېدۇق، ئۇكرائىنا مەسىلىسىدە مۇرەسسەلىشىشكە تەييارلىنىپ قويدۇق. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ئارقىلىق ئۆتكۈزۈلىدىغان سۆھبەت 2 يىل داۋاملاشقان رۇسىيە-ئۇكرائىنا ئۇرۇشىنى ئاخىرلاشتۇرۇش، ئوخشاشلا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن مۇنداق كۆرسەتتى، رۇسىيە ئارمىيىسى كۆزلىگەن نىشانغا يەتتى. مەن كۆپ يىللاردىن بېرى كۆرۈشمىگەن پىرېزىدېنت ترامپ بىلەن سۆھبەتلىشىشكە تەييارلىق قىلىپ قويدۇم. دېمەك، تەرەپ-تەرەپتىن كېلىۋاتقان خەۋەرلەر ھەممىسى ۋەزىيەتكە ئالاقىدار خەۋەرلەر، ۋەتەندىشىم. ھازىر بۇنىڭ ئىچىدە ئەمدى ئەڭ ئاساسلىق مەسىلە، ئاقساراي ئۈچۈن ئېيتقاندا، بەلكى ئۇكرائىنا ئۇرۇشىنى توختىتىش، بۇنىڭ ئۈچۈن جۇڭگونى چاقىرىۋاتىدۇ ۋاشىنگتونغا. جۇڭگو رۇسىيەگە ھازىرغىچە ياردەم بېرىپ كەلدى. بۇنىڭ بۇ قېتىم بۇ ئۇكرائىنا ۋە رۇسىيە ئۇرۇشىنى توختىتىش مەسىلىسىدە جۇڭگونىڭ قانداق رولى ۋە قانداق مەسئۇلىيىتى بار، بۇ بەلكى ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن، ۋەتەنداش. ئەۋۋەلگە پىرېزىدېنت ترامپ بىلەن رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن ئوتتۇرىسىدىكى سۆھبەت، قارىغاندا، مۇشۇ بۈگۈنكى خەۋەرگە قارىغاندا، ئاندىن ئۇكرائىنا رۇسىيە ئۇرۇشىنى توختىتىش. مۇشۇ جەرياندا جۇڭگو قايسى سۈپەتتە، قايسى كۆرەڭلىك ۋە قايسى بوشاڭلىق، بوشاپ كېتىش ۋە قايسى يول قويۇش ۋە قايسى مەيداندا چىڭ تۇرۇش دېگەندەك، جۇڭگوچە ئۈچۈن ئېيتقاندا، قانداق رەۋىشتە ئوتتۇرىغا چىقىدۇ ئالدىمىزدىكى ئىش. بۈگۈنكى زور ۋەزىيەت ئېسىڭىزدە بولسۇن، ۋەتەندىشىم، مۇشۇ كۈن 18-كۈنى، 2024-يىلى 12-ئاينىڭ 18-كۈنى، يىل ئاخىرى، ۋەتەنداش. يىل ئاخىرىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن دېدىكى، تەيۋەننىڭ ئىشى جۇڭگونىڭ ئىشى ئەمەس، ئامېرىكىنىڭ ئىشى، دېدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى جۇڭگو ھەربىي كۈچى ھەربىيلىرى توغرىسىدا ئېلان قىلغان دوكلاتىدا دېدىكى، جۇڭگو ئازادلىق ئارمىيەسى، گېستاپو، داڭ ۋېيجۈن. گېستاپونى خىتاي تىلىدا داڭ ۋېيجۈن دەيدۇ. شۇنداق. پىرېزىدېنت ترامپ ئەپەندى فېدېرال تەكشۈرۈش ئىدارىسىگە رەھبەر قىلىپ تەيىنلىگەن يېڭى رەھبەر دېدىكى، جۇڭگو كومپارتىيەسى، پارتىيە ئەمەس، بۇ بىر قارا جەمئىيەت. ئانا ۋەزىيەت دېگەن. ۋەتەنداش، ۋەزىيەت دېگەن مانا.